سلام، مهمان امروزه برنامه‌های رادیوی آزادی آهنگساز تاجیک طالبخان شهیدی است. آقای شهیدی یکی از معروفترین آهنگسازان امروز تاجیکستان، مؤلف ده‌ها اثر موسیقی است که بیشتر برای ارکسترهای سیمفونی ایجاد شدند. او برنده جایزه به نام رودکی در تاجیکستان، نشان طلای آهنگسازان مسکو و چندین جشنواره‌های موسیقی جهانی است. سالهای اخیر به طور فعال در خارج تاجیکستان کار میکند. اثرهای در تالارهای کنسرتی فرانسه، بریتانیا، امریکا و ژاپن صدا دادند. مؤلف اپرا و بالت‌های امیر اسماعیل، مرگ سودخور، یوسف و زلیخا و دیگرها می باشد. آخر ماه اپریل کنسرت کلون سیمفونی در تالار کنسرواتوری به نام چایکوفسکی مسکو برپا می شود. حالا طالبخان شهیدی با صحبت ویدیویی توسط اسکایپ از شهر لندن با ما میپیوندند. چه خیلی شد که شما حالا از شهر لندن با ما صحبت میکنید؟ خب اینجا نبیره‌ها و پسرام اینجا زندگی میکنند، چون که تحصیل کردم در اینجا در اونیورسیتت های بریتان و حالا در لندن هستند یا موناکو یا اینکه دیگر جاها و کار خود مشغول هستند. ما آن که در اینجا نزدی نبیره‌ها و لیکن بعضی وقت شب‌های ایجادی هم گذران میشد در لندن و من خیلی خرسند از این. حالا در داخل تاجیکستان همین محیطی که برای شخص شما همچون یک آهنگساز لازم است، شما همون محیط در اونجا همون کیسلارود خود در اونجا پیدا کرده نتوانسته، برای همین در خارج اون پیدا کردید و حالا از همین جهت همین کمبودی های خود جبران میکنید. میشد گفت، لیکن من هر سال البته در دوشنبه یک ماستر کلاس یا اینکه کنسرت در تئاتر تالار اپرا و بالت پیشنهاد میکنم و کوشش میکنم که هنرمندانی که اینجا هستم از بیشتر از موسیقی آهنگسازان تاجیکستان یا اینکه آهنگای خود من و شبیه ایجادی باشد و البته آهنگای کلاسیکی عمومی جوانی از هنر آنها تالار بودگی ها شنوم. اصلا نظر شما به سطح موسیقی امروزه تاجیکی چی است؟ متاسفانه نظر من با اون است که مکتب موسیقی، مکتب آهنگسازی خیلی سست حالا در تاجیکستان. در تاجیکستان. چرا؟ چون که خیلی از آهنگسازانی که در مسکو تحصیل کردن وقت و ساعتشون در زندگیشون حالا در دیگر دولت ها هستن، در روسیه، آمریکا، اسرائیل و همون فاکولته آهنگسازی من فکر کنم حالا سست است و امیدوارم که خب با تشکیل شدن ارکستر و بعد فستیوال های آزمون هایی که موسیقی قدیمی و همین زمانه خیلی باید درست شود و این گونه آزمون ها هر سال گذرانده شود. من من امید دارم که این کارها حتما خوب میشد به نزدیکی ها. یک سوال دارم درباره تبریز شهیدی، پسر نامدار شما، یک پرودوسر موسیقی که با تبلیغ هنرمندان در روسیه مشغول است. میدونم که هم پرورده مکتب موسیقی تاجیکی به نام پدر شما است، ولی حالا بیشتر همچون صاحبکار در این ساحه جای خود را یافته است. شما هم در تشکل شخصیت سهم دارید البته، ولی چه شد که پسرتون بیزنسمن در ساحه موسیقی شد؟ بیزنسمن میگم پرودوسر و گروه های ارتیستی، گروه های موسیقی و البته موسیقی بیشتر کلاسیکی، پیانیست ها مثلا یا اینکه خواننده ها، از اون جمله چون که شنیدید ستاره من با
етери бесилашвили бисёр хуб буд ва хуб албатта дар бораи муҳит гап мезанем. Вай таҳсил карда буд дар Штутгарт, Табриз ва хуб кор мекард, таҳсил мекард. Омад дар Москов, шароит тамоман дигар буд. Шароити зиндагӣ он солҳои 95-96 ва албатта мушкилиҳое ки он вақт он дошт, мо наметавонистем кӯмак кунем зиёд. Ва лекин бо шиносовии доштем дар Москов ва давом додшим ба ҳамкорӣ дар телекомпанияи Мир ва аз он ҷо каме шароитош беҳтар шуд ва масалан хуб зиндагӣ ва эҷодии ки он дар Москов дид барош кӯмак кардам. ва ҳоло худи шумо ба сари кадом як барномаи мусиқӣ кор мекунед? нақшаҳоятон чи аст? рости гап намедонам. тайёрӣ фақат барои ҳамон шаби эҷодие ки дар Москов дар толоре ки ман вақташ ба соли 72 дипломи худамро иҷро карда будам. хуб акнун ман боз як имтиҳон ба хотири онҳо, ба хотири падар, ба хотири наздикон, ба хотири санъати мусиқии тоҷик албатта як имтиҳон бояд хуб бошад. ҳамин. мо ба шумо таманно дорем ки аз ин имтиҳон баҳои аъло бигиред, розӣ шавед аз ин консертатон ва ба шумо муваффақият мехоҳем. ташаккур барои суҳбат. ташаккур. саломат бошед. Саломат бошед. Ба ҳама салом.